تکو جناب، گرمی نا توڑ منگلا ڈیم۔ جلے گرمی بہت زیادہ تنگ کرے نا، تے فیر بندے اس طرح نہانے تکو منگلا ڈیم نے اندر۔ واہ جی واہ، کیا بات ہے جی۔ کیاں اس نے اندروں مٹی نکلی ہے، تکنے پے سارا ایریا۔ اے تکو۔ اس نے اندروں تکیا جائے سی کہ پانی اس نے اندر نظر اچھنا یا کونی۔ تکو جی۔ تکے پانی، اے ساریاں قبراں جیہڑیاں اے ڈبی جانیاں منگلا ڈیم نے اندر، اور انہاں نے کتبے تکنے پے نے، اے سارے اے ڈھٹھے ہوئے نے بن۔ اے ساریاں قبراں جیہڑیاں نا تکنے پے ہو، اے تکنے پے اس قبراں نی کیا حالت ہوئی ہے، اے بالکل اپروں ٹٹی گئی ہے۔ اور اس قبراں نی تکو، اے تاریخ وفات، او تکو، 1980۔ ہن انہاں نی اگلی تو اگلی نسل جیہڑی ہے نا، او وی چلنی ہوسی، اور کئیاں بندیاں کی تاں پتہ ہی نہ ہوسی کہ ساڑے جیہڑے دادے پردادے جیہڑے او کتھا دفنائے ہوئے نے۔ اور پاکستان کی روشن کرنے واسطے تے دو دفعہ جیہڑا وے اپرائزنگ ہوئی ہے۔ رٹھوعہ ہریام برج نی تازہ ترین اپڈیٹ جیہڑی ہے، او تساں نال میں شیئر کری رہیا کہ میرپور والی سائیڈ پر جیہڑا مشینری ہے، او پہنچنا سٹارٹ ہوئی گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ اج ہے جناب 29 جولائی 2025 اور منگل نا دن ہے اور موجود آں جناب منگلا ڈیم نے اندر۔ تکی سکنے ہو نا کیسا ویو ہے۔ بڑی سپیشل جی جگہ پر میں کھلتے آں، جس وچ تساں تکی سکنے ہو کہ سائیڈاں پر جیہڑا نا پورا اساں کی منگلا ڈیم نظر آئی رہیا ہے۔ تاں جناب اج نے ولاگ وچ تساں کی دساں منگلا ڈیم نی نیو اپڈیٹ کیا ہے، پانی جیہڑا کتھے تکر پہنچیا ہوا ہے۔ جس طرح کہ تساں کی پتہ ہے نا کہ 1242 جیہڑا ہے اس نا لیول ہونا، جس طرح پانی فل ہوئی جانا ہے اور 1200 پر جیہڑا نا پانی پہنچنے آلا ہے، یعنی کہ 42 فٹ جیہڑا مزید پانی رہی جاسی جلے اس کی فل ہونے واسطے۔ تے ویسے تاں 42 تک تاں مشکل ہے، ہوئی سکنا کہ 30، 35 تک پانی جائے، کیونکہ پانی ہن کافی تیزی نال اپر آئی رہیا ہے۔ اس نی وجہ اے ہے کہ ایک تے دریائے پونچھ تو پانی بہت زیادہ آئی رہیا ہے، اور دوسرا جیہڑا بارشاں ہوئی رہیاں نا، اس نی وجہ تو جیہڑا نا پانی ہن بہت تیزی نال اپ ہوئی رہیا ہے۔ تساں تکنے پے ہو نا کس طرح سپیڈ اس نی، چھلاں کس طرح وجنیاں پیاں۔ تے اج جناب میں کھلتے آں اس لے بورڈ کالونی نے ایریا چ، ٹھیک ہے۔ لاسٹ بھی میں ایک ولاگ اتھا بنایا سی، تساں کافی پسند کیتا سی، اور اتھا بوٹنگ کلب بھی آیا ہوا ہے۔ باقی جناب اس نے اطراف ہی جیہڑیاں جگہ او بھی تساں دساں، لاسٹ ٹائم جیہڑا پانی کتھا سی اور اج پانی جیہڑا کتھا پہنچی آیا ہوا، تساں آپ تکی کے اندازہ کرسو۔ اے ساری صورتحال تساں دساں۔ اور اتھا ایک پرانا جناب قبرستان ہے، او بھی تساں کی دساں، ایک پرانا کھوہ بھی آیا ہوا ہے اتھا، کافی پرانا، تے او بھی تساں کی دساں۔ باقی جناب اتھا نی ساری صورتحال دسی کے تے پھر جناب تساں کی لے کے جلساں بالکل جناب کتھے اپنے پروجیکٹ پر، تے رٹھوعہ ہریام برج پر بھی جلساں، اور اتھے نی کیا صورتحال ہے اج نی، او بھی تساں نال لازمی شیئر کرساں۔ تے ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ وچ۔ تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ جی جناب، تساں ویو تکنے پے ہو منگلا ڈیم نا، اور میں اس لے بورڈ کالونی نے ایریا چ آں، اور تقریباً 10 دن پہلے میں اتھا ولاگ بنایا سی، تساں کی دسیا بھی سی، اتھا بوٹنگ کلب بھی ہے اور فشنگ وغیرہ سارا میں تساں کی اتھا نی اپڈیٹ دتی سی۔ تے اج تکو تساں کہ پانی جیہڑا ہے نا، او کتنا زیادہ ہائی ہوئی گیا ہے۔ 10 دن پہلے جیہڑا نا پانی بالکل جیہڑا اساں کی آخری کارنر نظر اچھنا پیا، اس جگہ تو بھی اگے سی۔ اور اے بوٹنگ کلب جیہڑا نا بالکل او ڈونگھی جگہ پر سی، لیکن ہن تکو اج اے سارا ایریا جیہڑا ہے اے فل ہوئی گیا اور اے پانی تکو ہن اتھا بالکل اوپر تک آئی گیا۔ اے نا بوٹنگ کلب والے جیہڑے انہاں نا کیمپ لگیا ہوا ہے، سامنے تساں کی بیس دسی سی، اس نے اپر بہی کے تے اتھوں بوٹاں نے اندر بہنے۔ باقی سائیڈ اپر تکنے پے سو کہ بوٹاں کھلتیاں نا، ہوا جیہڑی ہے نا اج کافی تیز ہے۔ کل بارش ہوئی ہے، اس نی وجہ تو جیہڑا نا موسم کافی بہتر ہویا ہوا ہے۔ ویسے جیہڑی 2 دن پچھلے جیہڑی گرمی ہوئی ہے نا، ریکارڈ گرمی سی او۔ سامنے تساں تکنے پیو قبرستان۔ اس نی دوسری سائیڈ تساں تکنے پے نا کہ پانی جیڑا وے، او اس سائیڈ اپر اگر تکو نا تاں دربار نے کول پانی لا گیا وے۔ او تکنے پے او۔ اے دربار ہے نا، اس نے بالکل کول پانی لا گیا وے اس سائیڈ اپروں۔ لیکن اے جیڑی جگہ نا جتھا میں کھلتے آں، اے جگہ تھوڑی ٹاپ اپر ہے، اس وجہ تو اس سائیڈ اپر اجے پانی جیڑا نا، او نہیں پھیلیا۔ ویسے سائیڈاں جیڑیاں نا دوئے، انہاں دوواں سائیڈاں اپروں پانی جیڑا وے نا اگے لا گیا وے۔ باقی تساں کی پتہ ہے نا کہ منگلا ڈیم ہوئے تے جناب فشنگ نہ ہوئے تے اے تے ہوئی نہیں سکنا۔ اس سائیڈ اپر بھی تکنے پے او سب بالکل اینڈ اپر بندے بیٹھے ہیں فشنگ آلے۔ تے اس سائیڈ اپر بھی او اینڈ اپر موٹر بائیک کھلتے ہوئے۔ باقی جیڑے بندے نا او جناب بوٹاں شوٹاں لے کے تے جناب اس نے اندر ن، اے میں تساں کی دسنا وا سامنے۔ اے تکنے پے او۔ اور سامنے جناب ساڑا پروجیکٹ جیڑا نا، ساڑے میرپور نا پروجیکٹ جناب، سب تو بڑا پروجیکٹ آزاد کشمیر نا، رٹھوعہ ہریام برج نظر آیا تساں کی۔ بالکل اس تو بعد جناب رٹھوعہ ہریام برج پر بھی جلساں اور ادھر نی تساں کی اپڈیٹ بھی دیساں انشاءاللہ۔ اے تکنے پے ہن ترے بندے اور مزید آئی گئے جناب، پورا بیگ شیگ لے کے آئے نے تے جناب اے بھی آئے نے تے فشنگ کرنے واسطے۔ او جائی رہے نے ہن اگے اینڈ پر۔ اچھا، ہن ادھر جلنے آں، تھوڑا جہا شارٹ جہا جیڑا نا وزٹ کرنے ادھر قبرستان آلی سائیڈ نا، پھر مڑی کے جلساں جناب تھوڑے اگے اور تساں کی رستے وچ انہاں مختلف جگہاں پروں جناب پانیاں نی صورتحال جیڑی ہے نا، او تساں کی دساں۔ اس وقت تکنے پے نا میں بالکل قبرستاناں نے کول پہنچی آیا اور اتھا تکو جناب کیا چیز ہے لا۔ تکو کھوہ بنتیا جناب پانیاں نا۔ ہن اے نہیں پتہ کہ کتنا ٹائم پرانا ہے، لیکن اس سائیڈ پر جس طرح آبادی ہونی سی نا، بورڈ کالونی نی، اس لے اس جگہ پر قبرستان بھی ہے سی۔ اور اے قبرستان جیڑا نا بالکل اس کھوہ دے نال ہے، تقریباً اوپر ٹاپ اوپر قبر ہے اور نال کھوہ ہے۔ اچھا، ہن تکنے آں، کوشش کرنے آں کہ تساں کی اندر دسیے اس نے کہ پانی جیڑا نا کتنا ہے، کہ پانی اس نے اندر اس سائیڈوں نہیں نظر آئی رہیا، میں پارلی سائیڈوں جائی کے تساں کی ویو کرانا۔ بہت تاریخی کھوہ ہے اس جگہ پر، اور میں کوشش کرنا کہ اس نے اندروں تکیا جائے سی کہ پانی اس نے اندر نظر اچھنا یا کونی۔ سائیڈاں پر تکنے پے نا، اے بڑی عجیب جی جگہ بنتی ہے۔ تکو جی۔ تکے پانی اور اس نے اندر گند شند سٹے نے۔ ظاہر ہے، اے جگہ جیڑی ہے نا، بالکل پانی نے اندر ڈبی جانی ہے، تو اس نا پانی جیڑا نا استعمال کونی کرنے پے۔ اے کھوہ ہے جناب، تساں کی دسیا ہوا ہے۔ اور اس سائیڈ پر ہن تکنے پے سو، اے ساریاں قبراں جیڑیاں، اے ڈبی جانیاں منگلا ڈیم نے اندر۔ اور انہاں نے کتبے تکنے پے نا، اے سارے اے ڈٹھے ہوئے نے بن۔ اے ساریاں قبراں جیڑیاں نا، تکنے پے ہو۔ السلام علیکم یا اہل القبور۔ تقریباً اس قبرستان وچ نا جتنیاں وی قبراں نا، ساریاں جیڑیاں نے، او ڈیمیج ہوئیاں نے۔ تکنے پیو، اس قبراں نی حالت تکو، اس قبراں نی حالت تکو، اس نی تکو، یا تکو اس نے پر کتبہ لگیا ہوا ہے، 95 نی قبر ہے، تکو، اے تکنے پیو۔ 11 تے میرے خیال ہے اگے 10 لکھیا ہے تے اگے 95، بالکل واضح پڑھن ہونا۔ تکنے پیو۔ اس کی میں دسنا پیا جناب، بورڈ کالونی نا قبرستان، اے تکنے پے اس قبر نی کیا حالت ہوئی ہے، اے بالکل اوپر ٹوٹی گئی ہے۔ اور اس قبر نی تکو تاریخ وفات، او تکو 1980، ٹھیک ہے، یعنی کہ 1980 نی قبر بنتی ہوئی ہے اتھے، ٹھیک ہے، اتنا پرانا قبرستان ہے یہ۔ ہاں، اے بھی 1980 نی ہے، اس نے پر بھی 1980 لکھیا ہوا ہے۔ آ تکی سکنے ہو۔ تساں اندازہ کری سکنے ہو کہ کتنا پرانا قبرستان ہے۔ اور اس ایریے نے جتنے بھی بندے سن، او سارے ہجرت کری گئے جناب۔ زیادہ لوگ جیہڑے او نیو سٹی نے ایریے چ گئے۔ اور ادھر جیہڑا نا بندے گھٹ ہی اچھنے اور انہاں نی دیکھ بھال جیہڑی ہے نا بالکل کونی، کیونکہ تساں کی پتہ نا کہ کتنا ٹائم پہلے، ہن انہاں نی اگلی تو اگلی نسل ہی جیہڑی ہے نا، او وی چلنی ہوسی، اور کئیاں بندیاں کی تاں پتہ ہی نہ ہوسی کہ ساڑے جیہڑے دادے پڑدادے جیہڑے او کتھا دفنائے ہوئے نے۔ اے تکنے پے انہاں قبراں نی حالت وی کس طرح، کتبے سارے انہاں نے ٹٹے ہوئے نے۔ اے تکنے پے۔ اللہ اکبر۔ یہ سامنے جناب 86 انہاں نی جیہڑی ہے نا ڈیتھ نی ڈیٹ لکھی ہوئی ہے۔ یہ ساری میں تساں کی قبرستان نی صورتحال دسی ہے کہ تکو جناب، منگلا ڈیم نیاں جیہڑیاں اپ رائزنگ نیاں جیہڑیاں قربانیاں نے لوکاں دتیاں اور پاکستان کی روشن کرنے واسطے تے دو دفعہ جیہڑا وے اپ رائزنگ ہوئی ہے۔ جس طرح کہ تساں کی بہتر پتہ ہے، اے تکنے پے کتبے کس طرح پے وے نے اتھے۔ اے تکو، اے تکو قبر کدھر ہے، اس نے کتبے تکو، اس نے تکو۔ اللہ اکبر، بہت عجیب صورتحال ہوئی ہے، بہت ہی عجیب صورتحال ہے۔ اللہ اکبر۔ اتھوں میں باہر جانے نا رستہ لوڑنا پیا۔ میں ادھر آئی تاں گیا اگے، لیکن میں بڑی عجیب جی صورتحال میں تکی ہے اتھے۔ تساں کی بھی تکی کا اندازہ ہوئی گیا ہوسی کہ اتھے قبراں نی کیا حالت ہے۔ استغفر اللہ۔ اے تکنے پیو، اے اگے ایک قبر ہے، او بالکل ختم ہوئی گئی ہے۔ اے تکنے پیو، اے ساری قبر سی۔ اور اس نے پر اے جسٹ ٹوٹے رہی گئے نے، او اتھوں اس نی لینتھ شروع ہونی ہے اور اتھے تک۔ لیکن اس نی دیکھو بالکل اس نی حالت جیہڑی ہے نا، اتنی خراب ہوئی گئی ہے۔ اے دیکھو، اے تکیا سو سارا قبرستان، اور تکو پانی جیہڑا اس نے اندر اچھنا ہوئے، تے اس تو بعد جناب اس قبرستان نی کیا حالت ہوئی گئی ہے۔ اے اگے میں ہن دوسری سائیڈ باہر نکلی آیا ہاں، اور اس سائیڈ پر تکنے پے سو کیا بنایا نے۔ پیر ماڑا زخمی ہوئی گیا، اتھوں چھڑی جیہڑی ہے نا، او لگی گئی ہے، تکنے پیو۔ اس لے لگی ہے، میکی اتنا محسوس نہیں آیا، لیکن ہن میکی محسوس ہویا جسلے خون نکلیا نا، تو تکیا تے او چھڑی لگنے نال نا زخمی ہوئی گیا پیر۔ اس سائیڈ اپر تکنے پے سو منگلا ڈیم نا ویو۔ اے سامنے جناب بوٹے آلے لگے ہن اپنے جگاڑ پر۔ اے ساری سائیڈ سے تکنے پے، اے پار سامنے جیہڑا نا سنگوٹ نا ایریا وے اور آبادی جیہڑی سی نظر اچھنی پئی ہے۔ سامنے دربار وی ہے وے۔ تساں کی لے کے جلساں کسے طرح اس دربار نا وی جناب نا تساں کی ویو کراساں۔ پانی بس اس نے کول پہنچنے آلا، اس نے اس پاسے وی اتھا قبرستان ہے۔ اور ادھر ساری جناب اے جیہڑے لوک ہن نا، او فشنگ کری رہے نے۔ تکنے پے میں جیہڑا بائیک آیا سی اتھوں اس جگہ پر گئے۔ اس جگہ پر اے لگنا کوئی بہنے نا انہاں نظام بنایا ہوئے۔ شیڈ جا بنایا نے تھلے بہنے واسطے۔ اے جگہ میں دوروں تکی سی، تے میں سوچا کہ جناب تساں کی بھی دسنے آں، تساں کی سمجھ آئی ہے کہ کیا چیز ہے، کیاں اس نے اندروں مٹی نکلی ہے۔ تکنے پے سارا ایریا، اے دیکھو، اے ساری گہرائی تکی اساں۔ اے جگہ بھی بالکل لیول سی، ٹھیک ہے، جس طرح تساں کی اے جگہ نظر اچھنی پئی ہے نا، اے بالکل لیول سی اسے طرح، اے ساری جگہ، ٹھیک ہے۔ اے تکنے پے کتنا بڑا ایریا ہے۔ اے تے خالی جسٹ ایک سپاٹ میں تساں کی دسن لگیا۔ اے جیہڑا جگہ نا، اے کیاں اس طرح ہوئی ہے کہ اتھوں جیہڑا نا، جیہڑے اتھا اپر بھٹھے نا، او بھٹھیاں آلے جناب نا، اس نے اندروں جیہڑی مٹی ہے نا، او کڈی کے ساری تے اتھوں ڈمپراں چ پائی کے تے لئی کے جانے نا اپنے بھٹھے پر سٹاک کری چھوڑنے۔ اور پھر جس لے اتھا پچھے پانی آئی جانا ہوئے تے پھر ظاہر ہے مٹی تو نہیں نا کڈی سکنے۔ تے اس مٹی نال تساں کی پتہ ہے نا کہ اٹاں بننیاں اور بہت زبردست اور بہت قیمتی مٹی ہے۔ اور اس طرح اے جے سپاٹ جیہڑے نا، تساں کی منگلا ڈیم نے اندر بے شمار جگہ نظر آسن۔ میں لاسٹ ٹائم ایک ولاگ بنایا سی، تساں کی چندرال نے سائیڈ پر دسیا سی، اتھا تکیا سی تساں کہ میں تساں کی لائیو اتھوں کڈنیاں مٹی بھی دسی سی کہ ڈمپر جیہڑے نے چلن لگے ہوئے نے اور ٹریکٹر ٹرالیاں بھی۔ تے ایہہ سیم سٹوری اتھے نی وی ہے کہ ایہہ ساری جگہ وچوں نا اتھوں مٹی پٹی کے ایہہ ساری بھٹھیاں آلیاں کھڑی ہے، اور اس مٹی کی جناب استعمال کرنے لوگ اٹاں بنانے وچ۔ ایہہ تکنے پے سارا ایریا۔ ایہہ سامنے تکنے پے کیا بیٹھے آ، کوئی دسی سکنے ہو کیا ناں اس نا؟ ایہہ تکو ایہہ جیہڑے اڈے ہیں، کیا نے نہیں۔ ایہہ تکو اتھے بیٹھی ہوئی ہے، تے میں کو تھوڑا اگے جلاں، او تکو اڈی۔ ساڑی زبان وچ تے ویسے انہاں کی الاں آخنے ن۔ تساں نی زبان وچ یا تساں وی ال ہی آخنے سی اگے۔ ادھر بھائی یار بیٹھے ہیں جناب شکار کرنے سے۔ اچھا، انہاں کول جلنے آں تے پچھنے آں جناب کیا صورت حال ہے۔ کوئی شکار شکار لگا تے جی پانی تکنے پے سو اتھوں کتنا زیادہ چھل نظر آئی رہیا ہے، کیونکہ لہراں کس طرح ہوئیاں پانی نیاں اتھوں تک۔ سٹیپ بنتے ہوئے اتھوں جو ہے گہرائی ہے تک۔ پورا کارنر جو ہے سارا۔ ایہہ جگہ وی اوہی ہے جیہڑی میں تساں کی میں سے دسی کے آیا نا، جس جگہ چوں مٹی کڈی سی ساری بھٹھے واسطے، تکنے پے اس نی شیپ ہی او، اس جگہ تو لئی کے نا، اس جگہ تو لئی کے ایہہ سارا ایریا جیہڑا نا، اس پوری لائن چ جیہڑی ہے نا، او کڈی ہوئی ہے مٹی۔ اس جگہ تو اساں بالکل اپنے پروجیکٹ نے برابر ہی کھلتے ہیں۔ کیا خیال ہے؟ جیہڑا مڈل والا حصہ خالی ہے نا، اس نے بالکل برابر۔ اس کا مطلب کوئی رزلٹ کونی ہے جی فی الحال۔ دوواں کنڈیاں پر کیا ہوسی جی؟ ایہہ کیا ڈنگوئے لائے نے؟ ایہہ بس اتھوں پانی اپر آن پئی گیا ہن۔ ایسے کا چوں؟ ہاں۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ایہہ تکنے پے بھائی ہوراں نی ڈور اے جائی رہی ہے۔ ایہہ دیکھو۔ ایسے کر کے۔ کہ پانی نی ذرا ہلچل ہے نا، اس وجہ تو جیہڑا نا، کوئی چھل نی وجہ تو آنے کہ شکار جیہڑا نا نہیں لگی رہیا۔ کنڈیاں لائیاں نے انہاں، لیکن کافی ٹائم ہوئی گیا، لیکن اجے فی الحال اجے کوئی رزلٹ جیہڑا نا او نہیں نکلیا۔ اتھا نی ساری صورتحال تساں تکی ہے، اور ہن جناب بس تساں کی لے کے جلساں رٹھوعہ ہریام برج آلی سائیڈ اپر، اور رستے نے جیہڑا نا ویو او وی تساں کی دکھاساں۔ جی جناب، فائنلی پہنچی آئے آں رٹھوعہ ہریام برج اپر، اور میرپور سائیڈ نا تساں ویو تکنے پے ہو کہ ٹاپ اپر جیہڑا نا مشینری وغیرہ جیہڑی ہے نا، او پہنچنی شروع ہوئی گئی ہے، جیہڑی سٹیل ورک اچ کم اچھسی، اور جیہڑا آخری پلر نے اوپر جیہڑا بیم بنسی نا، اس نے واسطے ہن مشینری جیہڑی ہے اور سریا وغیرہ جیہڑا ہے او اس سائیڈ اپر پہنچنا شروع ہوئی گیا۔ سامنے تساں تکنے پے ٹریلا جیہڑا ہے کھلتے ہوئے، اور اس نے اپروں جیہڑا نا سامان لانے واسطے تکنے پے تساں کہ کرین جیہڑی ہے نا، اے وی جائی رہی ہے ہن بالکل اینڈ اپر۔ اور ٹریلے نے اپروں جیہڑا نا سامان وغیرہ لاسن۔ ویسے جیہڑا اینڈ اپر اج وی جیہڑا او صفائی نا کم ہی ہوئی رہیا ہوئے، کیونکہ اگر کٹنگ تو بعد جیہڑا نا، کیونکہ جیہڑا سریے نا کم ہے نا، اجے او سٹارٹ نہیں ہویا، مشینری وغیرہ ساری ایکٹیو ہوسی، اور جیہڑا اس نی شیپس وغیرہ بنانے نے اور جیہڑا فولڈنگ وغیرہ تیار ہونی ہے، ہر چیز جیہڑی ہے نا او کمپلیٹ ہوسی۔ اس تو بعد جیہڑا ہے آخری پلر نے اوپر سریے نا کم جیہڑا او سٹارٹ ہوسی۔ اج نی اطلاع نے مطابق کہ اج صفائی نا کم جیہڑا ہے ہوئی رہیا ہے آخری پلر نے اوپر، اور جیہڑا مشینری ہے او اتھا پہنچی آئی ہے، اور جیہڑا سریے نا کم ہے، جیہڑا کٹنگ وغیرہ شروع ہوئی جاسی اور سارے شیپس وغیرہ بناسن، اور اس تو بعد جیہڑا نا آخری پلر نے اوپر جیہڑا میرپور والی سائیڈ پر بیم نا کم جیہڑا او سٹارٹ ہوئی جاسی۔ اسلام گڑھ سائیڈ پر تساں کی کل وی دسیا سی کہ اس سائیڈ پر جیہڑا ہے آخری پلر نے اوپر سریے نا کم جیہڑا او بالکل مکمل ہونے آلا ہے، اور اس تو بعد اس نے اندر کنکریٹ پروسیس ہوسی۔ لیکن میرپور والی سائیڈ پر مشینری پہنچنی جیہڑی ہے او سٹارٹ ہوئی گئی ہے، اور جس طرح کہ تساں دسیا سی کہ لوہے نی پوری ٹیم ہے نا جیہڑی، جنہاں پہلے وی اتھا کم کیتا ہوا ہے، او ساری ٹیم اتھا آئی گئی ہے، اور ہن آخری پلر نے اوپر جیہڑا نا او سٹیل ورک انشاءاللہ شروع ہوئی جاسی۔ اگے جلی کے تساں کی انشاءاللہ او سارا ویو جیہڑا ہے ٹاپ نا او وی دساں۔ اج نی فی الحال نیوز اے آئی سی کہ مشینری جیہڑی ہے او پہنچنا سٹارٹ ہوئی گئی ہے، اور انشاءاللہ اک دو دن اندر جیہڑا او سریے نا کم جیہڑا سٹارٹ ہوئی جاسی۔ اے ساری اپڈیٹ میں تساں نال شیئر کیتی ہے رٹھوا ہریام برج نی۔ جی جناب، اے سی اج نا ولاگ، امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تے اسے نال میکی اج نے ولاگ تو اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔